Reşat Yemin Asterka Sibel Adisyan Peşberi ve Nagüedar Tamarşavan'ın Heja Asterka Sibel Berdavan Dikej Bakure Kurdistan'ı Havali Mehmet Şahin ve Rojeve Ragine ve her vahaj başvuru Kurdistan'ı Heja Havala Mesemira ve Rojeve Hrema Başur u Irak'ı Angu Bağday Jumara Ragine le despeke Emin Uçek Bine Serekran'ın ve 25. Mücdare Roja Cihani ya tekoşina li ser li dijî tundiya li ser jinê nêz dibe û jin ji niha ve daketna qada û banga tekoşînê li herkesî dikin. Ji 25 mijdarê roja tekoşîna li dijî tundiya li ser jinê re çend rojman. Jin ji niha ve di nava liv û tevgerê de û dest bi xebatên xwe kirine. Li navçeya Şirnexê Qlebanê jinan panelek organîze kir. Parêzera Komeleya Jinan a Roza Leyla Kaya di panelê daxivî û balk şanser polîtîkayên dewletê yên li dijî jinan. Lahember vi şeri taybet ve tekuşna me çava be. Seri peşi de yani berejime go yani devlet servant işte ve dişere o anadı Paris'e jiber ve ave devam dike. Dibe em deste xoba ve jimbin kavir seri de dibe mero vana teşhir bike. Parlamenter Nuran İmir Jiwaha Ahvi. Dema ku AKP hati ser desilatayı hatta iro hejmara jinin ku jihela mere serdesta hati katilkirin gelek zede bu ya. Luwanê bi pankartên li dijî xizanî, şer û tundiyê dema azadiya jineye ji bo beşdarbûna çalakiya 25 mijdarê daxuyaniyek hat dayîn. Di daxuyaniyê de hat gotin ku ew ê li dijî polîtîkayên taybet ên weke taciz, tecawuz û tiryakê mil bi mil tê bikoşin û banga beşdarbûna meşa 25 mijdarê hat kirin. Li Edenê jî bi heman daxwazê daxuyaniyek hat dayîn. Hefseroka HDP'ya Edene Gülseren Turalji Diyarkır ku ev 25 mijdarê ji bo mafê xwe li qadan bin û roja çalakiyên xwe vegot. Jinhê mijdarê heya 24 wê bi çalakiyên cur be cur wê li qadan bin û 25 mijdarê di saet 18 de li qada 5 Ocakê meşbê li dar xistin û Emîne Şen Yaşar a di nöbeta edaletê de wê bê ziyaret kirin. Ev dergundê Akumanê Batmanê ye. Heyeta ji parlamenter Feleknas Uca dayîkên aştî û endamên teja pêk dihat ji aliyê polîsan ve diketina gund dihat astengkirin. Lê jinan bi israra xwe bendê polîsan derbas kirin. Li vir Feleknas Uca axivî û diyar kir ku ew ê li dijî polîtîkayên qirêj li qadan bin û tê bikoşin. Meclis ajnan a HDP her wal Batmanî daxuyanî ekta. Li navçeya Karakör ya Rihayê jî jinan bi zincîra xemrî îşaret bi êrişên li ser rêxistinên jinan kirin. Parlamentera Rihayê Ayşe Sürücü li vir Balkşan ser cezayê ku li Ayşe Gökan hat birîn û diyar kir ku jin wê tucarî serî netewînin. Belgedar Tamarşavan Enerji Ame bi Rojava Bakure Kurdistanê devam bikin. Havale İmam Hamed Şahin li Amedê li Bendamê ve Rojava Ragîne. Hamed Roj baş, kavet beştere ama kerem ke. Emlite godar itkin mijarin kud pameniye u her vahad Rojava Bakure Kurdistanê u Türkiye'de derketine peş ve iro çibin. Xeyret inşa Ahmet işte tamaşavanın mera roj baş. Bele îro 16 mijdare ya o tecrita kulisar rebere gele kürte meşandın ve hamum de dijvar ya xud meriyete dayı. Dici 25 adare virva to agahi rebere gele kürt naye girtin. Ne girtin agahi yeci de bes adama her su berteka civaka kürt de bes adama metersiyan da metersiyan derbari tendüstiya rebere gele kürt. Leura civaka Kurd li bende ye rojek berya roje hevdi tineke rubru be malbat be parezer an be wasi rebere geli kurd a pek vera o agahij rebere geli kurd be girtin o
هر وها دخواز جواک کرد سرکه جی راکرنا تجریت کل سر ربر گل کرد راکرنا تجریتیه بداوی کرنا پرگالا اشکنجه امرالیه هر وها برخوادان دای کامینشن یشار و کروی فریدشن یشار جی 253 روژه که بردوام دکه لبر آوای عدالت آر رحای برخوادان عدالت نوبت عدالت 253 روژه به بریارداری که مزن و به پشتگیری ملیونان کسی بردوام دکه ایده دای کامینشن یشار و کروی فریدشن یشار بونه وک سمبولا لگرین عدالت بونه سمبولا دنگ وجدان جواکی و به پشتگیری ملیونان به 253 روژه جبو عدالت جبو حق حقوق لویر لبر خود دن به گمان هر روش سردان انوان چه دبن جو قادا سیاست سازی سویل هر وحا جواکی هر روش سردان انوان چه دبن و پشتگیری خوی جبو وان دیار دکن دو جی اندام ریوبر انتوهای داره ینوانه یعنی خزمن گرتیان اینوانه چون سردان دایی که امینه شن یاشر و کروی فرید شن یاشر وانجی پشتگیری خواهنی زمان گوتن داخواز دایی که امینه شن یاشر داخواز منه و امی حتی داویه پشتگیری برخوادان دایی که امینه شن یاشر بکن و لگل داخواز و جی بگرن هر وحا ده 13 و 14 مجدار دا جوینا مجلس هدکل استانبولی هاتو بوله درخستن دو انجام نامه و جوینه برای گشتی راحت پاروه کرن در انجام نامه و جوینه دا بالدکشینه سر قیران آبوری خزانیه کل سر جواکی آتیه فرض کرن و خمساری حکومت دستلتاری آکپه که جواک هر کدوچه دناف قیران آبوری دا دناف خزانیه دا دفاتسه لی در دمبوری بجی آنجی جبو دمه که درباستار بجی حکومت آکپه تا هولدان نوی جبو تدبیر گرتن آنجه جبو چاره سر کردن و پسکره که خزانی ته هودان نوی تننه و هر وها گوتن جبو هلبجارتنه که پیش وقت آنجه هلبجارتنه که کود دمه دا پیکوره حوجه هده که انیا خو فراتر بکه انیا برخوادان خورتر بکه و لهر هرمه خو بریخستن بکه ریخستن خو مزنتر بکه بالکشان ده سر خورت کردن ریخستن بوینه و هر وها خاله کدن جی بالکشان در سر هولدان این آمده کاری شر این اردوغان که اردوغان دبینه که دستلتاریاوی تک ده چه و دانه این انکتان جی روش بروش تک چوینوی ود بیجن قصبوینوی تک چوینوی ود بیجن اردوغان جبو تک چوین خواستنگ بکه و جبو هلب جارتنه که پیش وقتا انجی ده دمه ده سرکفجاره که ده سرکفتنه به دست بخه دخوازه داگر کریا خفره بکه ایریشن خوی این روجاوا داگر کریا خوی ارما لقادا سوریه اردنگاریا سوریه فراتر بکه لیلدی جوان پولتیکای خوی شر جی هیزن قصده جی خوره وکه آستنگی دوینه لورا دخوازه برده لگران به قصده بده داین و ایریشن هرما روژاوایی بکه بالکشاندن سر وان هودان شر این اردوغان و خواستن که جواک لدی جوان هودان شر بدنگ نمینه هر شر رکی آنجی هر اپراسیونه که ترکیه گاف گاف بر به قیران آبوری و کورتر دبه و خزانیه لسر جواکی جی دها زیده تردکه حوجه جواک بدنگ نمینه لدی جوان هودان شر 25 مجدار نزده به هر که 25 مجدار نزده به لو و تفگر سازی جنانجی زیده تر ده به 25 مجدار وکی که تای زانین تکوشینا لدجی تندیه جنه آ جهانیه جبو وی روژه نهادا جن هرکینا قادان دو لگلک ناوندان لگلک باجه ران چالکی داخویانی هاتن داین و بانگ لحمو جنان کرن که ده 25 مجدار دا تبل مشاب ببن تبل داخویانیان ببن تبل متینگان ببن چالکی که ده 25 مجدار ده بین درخستن بانگ لحمو جنان کرن که تبل وان چالکی ببن و لدجی دستلتاریا دولت و لدجی دستلتاریا میر لدجی ظلم و زورداریا دولت و لدجی ظلم و میر بدنگ نمینن و دنگ خواه بلند بکن
هر وها کومله مافه مروان شاخه آمده راپورن خوین درباره گرتگیها خار پته و آمده دا آمده کربو دو برای گشتی راپار و کرم دوان راپور خود بال کشاندن سر بن پیکرنه مفاح بن پیکرنه حق حقوق آل گرتی گهان کد پیواجوه بدست پیکرنه پیواجوه پاندامیه را مافین بنگهین این گرتیان همو یک بی یکاتنه بن پیکرن جمان وان مافان مافین هری گرینگ خوگهاندنه تندرستیه یه مافا هفدیتنه به مالبات را یه و او مافین بنگهین همو به هنجه تا پاندامیه جدست گرتیان هاتنه گرتن حق حقوق قیوان این لگرتیگان همو هاتنه بن پیکرن بالکشاندن سر و روش خطرناک آگرتی گهان بانگ لحکومت کرن که دمل دست دست و دست جوان کریارن که این در حقوقی برده و گوتن امی لجبو وان بن پیکرن مافان جی لدوزگری گلی بکن امی هول بدن که حساب جوان کسن که وان ماف بن پیکرن حساب جوان بپرسن مجلسا ایسی که یا مجلسا تندرستی کارکر و اولهی کار که بکرتایی جیر دویجن ایسی که راپور خویا درباره جنایتن یعنی قتل کردن کارکران ماها جوتمه اشکرا کر در راپور خود دیار کر که در ماها جوتمه دا هر کم 165 کارکر هات جیان خوش دستانه بله وانا نه وکه مرم نکاره وکه قضا آنجی وکه مرم نکیج ریزه ببینه اف وکه کار کمکجی کارکران لترکیه پیکتی و هر مه بله هر من نزدیک 200 کارکری لترکیه به وسیله جنایتین کار را روبرو دمینن مهاجرت می داشی 165 کارکری جیان خوش دست دایه و هر وها ده ماه اولین این 2021 دا 1853 کارکری جیان خوش دست دایه بله ده ماهان دا 1853 کارکری جبر به اولهیه جبر به تدبیریه جیان خوش دستایه اف مرب دکاره وکه جنایت پیناسه بکه کشتنه مرنابان کار کرن هر وحال رحای ایریش نجات پرست لدجه آبایه ها ده پی کاتبو دو اکه دستدار اکه پی اومه پی اکو نکارن به سیاست بزخت و زور به عدلیه یان به دارازان ها ده پی بچوسینن و به ها ده پی گاب بدن آویتن و ساخویاد که که لدجه ها ده پی دست آویتن پرواکسیونن و ایریش نجات پرستان کل ازمیر هری داوی دنس پویراز هاتبو قتل کرن و ساخویاد که که ایریشه و خدا وان ایریشه خوی نجات پرسته ایریشه خوی قرکر دا بردوام بکن لرحایی جی همان ایریش به اکات که هر آوائین ها دپه 24 ساعت دبن چاودری پولیس آندانه 24 ساعت تین شو پاندن کسین که در دچن آوائی ها دپه همو لگرین گبته را یعنی ناسنامه وان کنترول کرن جوانرین درباست دبن هیجا درباسی آوائی ها دپه لی اف ایریشکار باوه که هیسان بر رحتی دکارن هرن لویر ایریشی خو پیک بینن وینه این نقشه این خوی این آن اشارت این خوی نجات پرست سر دیواران خیز بکن و بچن پولیس جبو وان چاوه خود دگره لی جبو کسی این ریوه بر این هدپی حیرتم دناو لو و تفگره دایه هر وها دو آگایی یک دربار زندانان دا جوانه هات جوانه لگرتگه جگرتگه وانه شش گرتی حتنه سرگون کرن لی اف شش گرتی نای زانن که برنه کی جان گرتی گهی ناوی وان گرتی این که حتنه سرگون کرن حسین اولاش سزایی بولو دیادین سزگین اصلان قابلان حکاری آی دودو ابراهیم تکین اف شش کس جگرتی گه وانه حتنه سرگون کرن لی کس نزانه حتا نهاتی تثبیت کرن که چونه کی جان گرتی گهی
هر وها وکه کو تیزانین د حشت و نهی جوتمه دا ناوند اوه ل آمد ل گلک باجاران سرداگرتنا مالان دا 19 کس آتوون بن چاف کرن جوان او 19 کس دو درخستن پیشبری دادگه جوان 19 کسا 14 کس هاتن گرتن بله 14 کس هاتن گرتن جبو پروتستو کرن وان گرتنا جی دو ل آمد پلاتفورما که ده داخویانیه که دا گلک سیاست مدار و ریبر پارتیا جی تبلیغ داخویانی بو دو داخویانی دا اف گرتن اپراسیون قرکرن سیاسیات شهر مذاکرن و گوتن تو زخت و زور و ایریشین و دی نکاربن مجد تکوشینا ما دور بخن بله پشتیوان آگاهی انا هم بری خوبدن روپل روجنامه ای یکمین دربار روجا و دا نوچه و ماشت وانچنن ام به هفرا ببینم فرمو روزنامه ما یکمین یعنی یشام روزنامه یعنی یشام بله هواک زاروک درخواستی مانشت کو خزانیه کل ترکیه روز به روز سر جواکه گرانتر دبه ویا باندورا خود زاروک اجی کری زاروک ان کو میکروفون دریجی وان هات کرن گوتن هندزانن چیتوس چند لیره چیتوسک ویا 10 لیره لی اردوغان درد که و پیش بره گل دو بیجه هندزانن گله یکی آنجی فشک یک چند بره یه اردوغان تنی شر دو خوازه و بچه خوش شر رویت قطینه لی زاروک بله زاروکن که ده کولانان دانه اوجی ایده کتنه بر بای خزانیه کو روش بروش گرانتر دو به اوجی میکروفون را دو بیجن هندزانن چی توسک بیا 10 لیرا بسکویت تک هری پیچوک بیا 5 لیرا بیا 10 لیرا اف درباره آبوری قیران آبوری دا اف برتک خو زاروک به زمان زاروکی آنی نه زمان زمانه که خورو بله هی هری راست هری درست زاروکن و زاروکشی به زمانه که خورو برتک خو نشان دانه اردوغان دی سا دوی بچه ده هزار و بیست و دو دیان داجی جبو شر بچه که مزن و قطان دیه هر کت اردوغان شر دا اصرار دکه قیران آبوری قیران آبوری جی کورتر دو به او ترکیه گاو گاو بر به تکچوی نیوا دچه بله نوچه که گرینگ آ کنه که هیه که کنه که چوی هول داده خو بگیهینه پنابرین که جباشوری کردستان چونه و دناف برا بلاروس و پولانیای دا آسیمانه لویر تراجدی مزن تنجین جیانا خوش دست دادن یه که جیانا خوش دست دادن هنه کنه که هول داده خو بگیهینه وان لی حتی نها پولانیای رایدار پولانیا دستور ندانه که خو بگیهینه وان نو چجی در روپل یکمین در جی خود دگره وینه احمد قایا هونده بینن احمد قایا کل ترکیه بله به اندنجام ایریش نجات پرستا که لترکیه نکاری ایدی بجی چو فرانسای لفرانسای جی جیان خوش دستا نهال احمد قایا دگور خودا جی رحت ناهیلن براستی وانا جمروواهی تن نصیب خوش مروواهی نگرتنه مروو نکار جوانا را به ویژه مروف ایریشه تربا احمد قایا کرنه لفرانسای تربا وی تحریب کرنه چوا جه کرد زندی را تحمل آوان تونه نها جه کرد مری را جه تحمل آوان تونه یه جبر ویه که جه خود کرد ساروک و ریبه بری کردان برخودیر کردان همو ای رو تربا وان تونه یه جبر که جه کرد برخودیر را جه کرد که سری لبروان نتاوینه جه مری وی کرد راجی تحمل آوان تنهای افجار کردن درکت هلی. ادخوازم جروپل نوین یعنی یا شام دسین و چه بوار پاروه بکن جوان یک هودان کنگره آمدکاری کنگره یا استانبول که دو دوزده برفنبار داده استانبول کنگره آسایی آهد پی پیکوره و آمدکاری وی نهاده دست پیکرن آمدکاری کنگره تکرن در چرچوه و
بنا آمده کاریان دا جیگری هفتصاروک هدف طایب تمل به ریوبر کنفدراسیون به ریوبر فدراسیون کاملا اوسازین باکور کردستان یعنی استانبول را هفدیتن اک پیکانی بو آن را جوین اک پیکانی بو دوی جوین ایده بلک شاندو سر پولیتیکاین آکپه یکو تنه شر کرده و دجبری کرده دا اصرار دکه و هر وها آکپه وکه تمنی دستلتاریا خو به سرکفتن شر خوی دجی کرده دیار کریه هر وها بانگ لپارتی باشور کردستان لپدکه و یعنکه کرن که آکپه یکو دجمناهی کردان دا اصرار دکه هفکاریه به آکپه را ضرار دده کردان ضرار دده تکوشنا کردان ضرار دده هفگرتنا کردان ضرار دده یکیتیا کردان لورا حوجه تو کرده که به آکپه را اده حوال بندی نکه به آکپه را تکلین خو بردوام نکه تکلین به آکپه را ضرار که مزن دده جواکا کرد نرخاندن تایب تمل در یعنی اشامه ده جی گرتیه دیسا نوچه یکی دن در سر تجرید نرخاندن سیدی فرات آینی اشامه ده نویساوی جی گرتیه بالک شاندی سر تجریتا لسر ریبر ایگل کر تجریتا کو بل ایرو لدجی و تجریت لحمو در جیهان تکوشینه که یه ده کرد لسر پیانه لآوروپای لحمو دیاسپورای و لچار پرچه کردستانه لدجی و تجریت برخوادانه کردان هیه بالک شاند سر هر داوی کشتی اکوش یونانیستانه بریکت و دوزده مجدار دا گهشت ناپولی که ریبر گل کرد عبدالله جالان دا دوزده مجداری دا چوبو ایتالیای روش وکه جبو وی روشه هات بود دیار کرن و هر وها بالکشاندی سر به هلوستی ها دادگه همافه مروان و سی پی تی بله دادگه همافه مروان بریار داده بریاری وی پیکناین سی پی تی لدجی تجریتا که لسر امرالی تمشاندن پرگالا امرالی اشکنجه که ده حمو دجواری خود ده مریتیه داد مریت دایه به دنگی سی پی تی جیت رخ نده که او هولدان دولت تا ترک ده اوروپای جهیل دادگه مافه مروه و سی پی تی و به دنگی وان وکه ارینی تی پیش وازه کرن لی بانگ لحمو کردان ده که که لده جیوه تجریت حوجه دنگی خوب بلند بکن و رابن سر پیا. روزنامه دن آدرزه دا روزنامه یا افرنسر روزنامه افرنسر دمانشت خدا گوتیه سادی بیست و نه تیره بازار ناکه بله کارکرین که لبر خود دادن کارکر مسیح پیمانا هف پیمانا که به مسیح را دخوازن چه بکن وکه جبو کارکران وکه زم صدی بیستو نه تی فکرین لینها جبو دبار مارکتان افلاسیون خورکان جی صدی پینجی زیده تره صدی بیستو نه جی ایده تیر کارکران ناکه افزم تیر بازار وان ناکه بالکشاندی سر افلاسیون و انجام افلاسیون اینکو کارکرم به خزانی که مزن را رو برو هشتنه روزنامه دن آدرزه دا بیرگون روزنامه بیرگون ایجی گوتیه دربعی هتلن بودرومه بله بودرومه وکه نافچه یا بازار مغلای ترکی نافچه یا هری زده به توریزم تناسین بودروم به هتلن خوی نافدار تناسین وکه رانته که مزن دوان هتل ده هیا که هری داوی صدات فکر به خوشی بالکشاند و سر هتل پرامود آکل لور جیه دگره و گلی بیا وکه ناوند همو کارین قرید نها روزنامه ایجی بالکشاندی سر وان اوتیل نافدارین که در بودرومی دا هر یک وکه دربه یکی خوب بجی کرنه هر سلطانات خو آوا کرنه و دوی سلطانات ایجی جار جاران تکلین چتین دولت تکلین سیاست و تکلین همو کارین قرید لوان اوتیل دا تید دیزاین کرن بالکشاندی سر سلطانات وان اوتیلان روزنامه ایجی
روزنامه دن ادرزه دا قرار روزنامه قرار رژی د منشته خود گوتیه تنی سنت کیجی تیری کرکو دلار هنکی کم ببه. بله ده سال بری هشت سال بری ببین هشت سال بری بانکای بنابه گارانتی بانکاسی ال ترکیه شرکت اسپانیولا هر حصه که وی ده سنت دادن یعنی ده سنت دو قروش دلار ده سنت دادن که وی چاخه ده سنت به قیمت بو لیانا جبر کو پری ترکیه دا کتیه شرکت اسپانیول تن سنت کیده ده بله دو سنت آن کت بو سنت کی لی اف سنت کی جی تیری کرد کو دلار هنکی کم بب یعنی وکی که فروشی هات پیش نازه کردن او قص برای ترکیه به قیمت و به رومت بیه لگوری هشت سال بره صدی پنجی کم بیه دو سنت بونه سنتک او جی وکی برای نی تی پیش وازی کردن روزنامه بالکشاندی سر و کراست روزنامه دن جمهوریت روزنامه جمهوریت جی دمانشت خودا گوتیه ترسو فکر صدی پنجی بله ترسو فکر صدی پنجی دا AKP دا درکتیه پیش او ته نقاش کرن AKP و MHP یکو صدی پنجی جبو هلبجارتنا اساس گرتبو جبو هلبجارتنا ساروک دولتی صدی پنجی وی چاخی اردوغان بخو باور بو صدی پنجی باور بو ده بگرن هلبجارتنه دا و گرتنجی بده که دولا بجی به حیله و سختکاری بجی صدی پنجی گرتن لی نه د انکتان دا او د ناف جوا کې دا د بینه کو اده به حیله او د کو دولار باجی نه کار ساده پنجی بگیرن تک چینه خود د بینم نه ولا نه د هل جاتنه دا او ساده پنجی یکو اساس گرتن نه د خوازم بده نقاش کرن اف چند روزه د سری دا اردوغان د هفدیتنه خو یا سارو کې سعادت پارتیسه قرامولا اولو دانی بوزمان ساده پنجی پسکری کې نه رایدارن AKP یک به یک یا دخو مکورتن کو اده بسر نا که ونو دخوازم بده نقاش کرن دخوازم بکن روژه با مخالفت ایجی و مخالفت را باوه که لحف بکن و وی صدی پنجی داخن یعنی اردوغان نها اده صدی چل جی تیری اردوغان نا که اردوغان صدی چل جی نکاره بستینم هر که اردوغان دنگی وی کم به هر حال دخوازم وی رژه ایجی کم بکن جبو هر تم اردوغان دستل تاریه بمین یعنی تنی یک فکره که وان هیه چوا ام جاره کدن بکاربن ده هلبجارتن ده بسر بکوون و دست لطاری آخوا چه دست ندن تنی فکره AKP نها اوه دیسانو چه کدن آدروپل یکمین ده ایوه که یاری خوب پرتوکا به گوتنین اردوغان اردوغان گوته با پرتوکا آبوری من نویسان دیو هم ده نویسینن یاری خوب روزنامه به وی پرتوکی کریه لی پرتوک آماده کریه لی وشانخانه نکره وشانخانه چاپ که جبر بو هابوینا کاغز قاریکاتور جی خیز کریه کاغز بو هابیه مرکب بو هابیه یعنی او آمورین چاپ کرنه بو هابوینا نکره چاپ که یاری خو پید که روزنامه دامین سازجی روزنامه سازجی جد منشت خود گوتیه اردوغان گوته بو امپرتوکا مپرتوکا بوری نویسان دیو هم دنویسینن روزنامه جی گوتیه او به پرتوکی جی گل نویسند بله پرتوکا آبوری گل جی وهایه ده پرتوکا آبوری گل ده ده به AKP ده هزار و دو دیا ده دما که هات سر کار دولار اکی لیرو و سی قروش بو یعنی لیرو سی قروش بو آنا بکرتایی دولار اک لیرو اکی بو لی آنا بید ده لیرا بله ده 19 سالان ده بید ده لیرا 19 سال بره ده به غرام اک زیر بله غرام اک زیر 12 لیرا بو نها بید 600 لیرا بله خرام اک زیر 12 لیرا بو آنا بید 600 لیرا و وو سال ریز کریه که همو ده 19 سال بره و حتا نها AKP آتش ده که فروتنه نیو دولت همو عرد دولت فروتنه فابریقه دولت فروتنه لی دی ساجی نکاریه نکاره خوش قیره نابوری رزگار بکه و هر وها بوها بوینا 19 سال بره و ایرو دانه بره و ده
انجام که گلک کراسته که گلک دجوار در کتیه هوله. بله ایرو جم گشتن داویا بشا خویا آمده صبح دامان ساعت ده دیسمه به هم را بمیند ناف خیر و خوشی ده خیر دیم فرمو سرکپتن جبوتا و حمو هبالا. بله گلک سپاس محمد قوت بشترا و همجی سرکپتن جوارا دخوازن جبتج و جبو هبالا جی حیات صبح خیر و خوشی مینه. بله گدار تماشوان نجامه دوام بکن پازده مجدار 1937 گذار تماشوان نجا سید رضا پیشنگ درس جو پیشنگ درس می سید رضا و ده حوالین خواه هاتن دار بکرن زیر تری هفته هزار کس هاتن قتل کرن به ده هزاران کس جو درس می هاتن سرگون کرن اف ترتلیا درس باندوره که مزن لسر جواکی کرد هر سرکاتی کنسای روی براکه جه که تکلداری ویم جاره تکلداری بیرانی نا سید رزا او رهوال نوی دا خویانی اکتا او گود که سید رزا ده تکوشی نا آزادی ده دجی هفسروکاتیا کنسر ایو برا کجه که بمناسبت اصال وگر حشته و چارانا ترتلی آدرس می دا خویانی دا کجه که ده شخص سید رزا و هوری نوی ده که بریا حشته و چار سالان لخار پیتی هاتن بدار وکرن شهید اندوز آزادیه به بیرانی ام سید رزا کوریوی و پنج لیدرین عشیر و بده هزاران شهید اندرس می بریزداری به بیرتینه ام سوز دیدن که حسرت آوان به درس ما آزاد و کردستان آزاد تاجی دار بکن کجه که به بیرخست کود ده ما ترتله ایده هفته هزار درس می هاتن قتل کرن به ده هزاران درس می جبو باجار ان ترکیه هاتن سرگون کرن و یین که ساغمان جی بقرکرنا سپیرا خوستن که بکن ترک و قرکرنه تمام بکن کجه که دیار کر که دولت آترک آقرکر و میتینگر ظلم کمکوژی و قرکرنا هری مزن آدی رو که کمارا ترکیه لدرس میان کریه درس میه که به وی راستیه براستی دولت قرکر نزانه به نکاره به درس می برسوا هری باش آج قرکر نیره وی به سرخصنا تیکوشینا آزادی و دموکراسیه به دناوا کردستان آزاد ده جی بگو من وی درسم به تیبتمندی آخویا خسر به جوخوا قرکرنا درس میجی جبر داخوازا پاراستنا خسریا درس می حاته کرن اگر تیکوشینک به ویرنگی بکرن وی هنگی برسوا هری راست جبو بیرانینا شهیدان بداین کجه که دست نشان کر کلدی جی ظلم دولت آترکا قر کر جی سال 1906 و 1907 و پیوه به تایبتی پیشتی سال 1909 درس میان جه خودنا و تیکوشینا دموکراسی آزادی و سوسیالیزم ده گردن به هزاران کچو خورت این درس می تولینا و تیکوشینا آزادیا کردستانه بون به صدان شهید بون به صدان جیبریندار بون دولت آترکا قرکر دید که هر سال دیجی قرکرنا لدرس می و گوهری هیزا آزادیه جلو ماجی لسر درس می دست به شرکی تایبت دی برفره کریه بری آوی شره تایبت هول دیده که خلک درس می جنو جوانان جی تیکوشینا دموکراسی و آزادیه دور بخه دیساجی درس می وی به ده هزاران شهیدان جبیر نکن وی دناوا تیکوشینا دموکراسی و آزادیه ده هر تم جی بگرن کجه که دیار کر کودا گرکریا ترک ده سال 1937 ده نکاریا درس می فتح بکه وی ایروژی نکار به فتح بکه و اف پیام ده ده سال وگر حشته و چاران آقر کرنا درس می ده امسوز دیدن که بوی روحی تیکوشینه مزن بکن کردستان آزاد و رجلات ناوینا دموکراتیکا وا بکن ببن لایق سید رضا و شهیدان بله دودار تماشوان نیجا ناجی امی نوچه کدن بینن سر اکران اینو احوال امی باشور امبار آخوی نیج برکو اینترنت هاوان تونه و ایرو نکار بین روژه و راگینن نوچه امی ادرزه در جی دربار قدخه آل سر پکه که یه کوش 26 مجدار 1993 و بپیشنگویا آلمانیای دست بکریه گلی کرد لهم بری وی قدخه راد به و دست به کمپانیای که دیجیتال کریه مجلس مدیا دیجیتال کردستان د آستا ناو نتوی د دیجی قدخه کرن سوجبار کرنا پککی کمپانیا یک د د سپیکر کمپانیا ویب دروشما پککه گله گل نای قدخه کرن بریو بچه
مجلس د داخیانی خود دست نشان کرد کو پک کل دیجی ایریش انداگر کریا ترک شر برخودان دکه و اف پیام دا جسال 1993 ورفه به بی حقوقی کدیروکی پک که خسن لیست دیاری خسنین تروری نابکو او نحقی و رقبول کرن پک که رو شاری خسن کری یا گلی کرده جبو گلین جیهان جبلیا تروریستین دایش رزگار ببن پک که خوشی چه بردیلان ندا پاش پک که تفگره که آزادیه انترناسیونالیست و جیهانیه جبو انوی راستی بهتر نشان بدن و داویل نحقیه لسرگل کرده مشاندن بینن روژا 26 مجداره لگوری ساعت آمده ساعت 8 ایواری لتواهی پلاتفورم مدیا دیجیتال ام کامپانیه که دیدن دست بکرن ورن ام حمو به هوره داویل وین حقیه بینن ام حمو به هوره آزادیه دموکراسیه داده و یک گرتنا برومت آگلان بپاریزن بله چند جارن کود آژانس دویس پیکت نه وشان از خوازم بارا پار ببکن هیلین امید دبیجه شیفره یا وی سردمه چالاکیه جنین کرد دوی هر دم پلانسازیان بکن و جنین جوان ده سری ده دوی خبات نوسا ورن کرن که همو جنین لکردستانی تک او ناو هولدانان دبیجه فندامه کمیته نویندی یا پیکه که هیلین امید بویرین سیاسی این روژه و کردستان و ترکیه و پولیتیک این قریش این دولت ترک این لدیجی جنه جعانه فره نرخاندیه ببرفرهی نرخاندیه چند وقت چند خوله همجی بدن اندامه کمیته نویندی یا پیکه که هیلین امید دیار کرد که پیکه که جبر پیدویا هبون و آزادی یا گل کرد آواب یا او دبیجه سالوگر چلو چاران آپک که در سری در لجنین آزاد لگل کرد ایوالات پاریز لدوستین کو لیگرین دموکراسی و شورش در پاریزن را پیروز دکم جروجا کو آواب ویه و حتا نها پک که هر سال به صدان سرفرازی پیکانیه و سالوگر چلو چاران آوابون آپک که به پنگاوا دم دم آزادیه یه تشبگره اوه آزادی بسر بکوه دوه چرچوه ده پکه که نبتنه هیویا جواکا کردانه ده همان دمیده بویه چافکانیا هیویا مروواهیه ریبه راپو وکی واره که لیگرین آزادیا جنان وکی آموره که خوردبونا بندست هیجار او کسین حاتنه اینکار کرن آوا کر از حسرت او حرمت آخوه پیشکشی ریبه راپو دکم دوه جه هیلین ملی گودار تماشوان نجام هون دکارن لسر مالپرا آن افی آنگو آجانسا فراتی به برفرهی و نوچه و هفپیوینه و نرخاندنه بشوپینن لروجاوه کردستان گلی کرد کردستانی و دوستین خواه آنگو پیکاته این باکو روجلات سوریه دو لسر پیابون بطایبتی جی آزادی آره بر آپو دخستن لسربانگا کنگرستار لروجاوای کردستان باکور روشلات سوری دمدم آزادی بو لقامشلوی پرانی خوشن به هزاران کس مشیان تیم شیل پیشیان و نرتیان تیون یک بوی میتینگ کاتل در خستن جنان گوت حتی آزاد کرنا ری بر آپو وی تکوشی نامه بدومه لیتر بس بی جی پی کاتین هر میل قادان بون خلک در بس بی جی بدنگه کی بلند آزادی ری بر خوخوست درجی حسکیه لوی درجی پیاما مزن کرنا تکوشینا لدیجی داگر کریا ترکاتاین
Di çilaxa jî meşeke girseyî hat lidarxistin. Li girgêlegê jî jinan got dema azadiya rêbera poye. Meşek jî li dêrikê hat lidarxistin. Katen til biraqê jî bi daxwaza azadiya rêberê xwe daketin qadan. Amûdê jî jin û dayîk bi pêngava demdema azadiyê li pêş bûn. Meşek jî bu azadiya rêbera polîşe dadê hat lidarxistin. Xelkê Şedadê jî got azadiya rêber apo azadiya tevahiya gelên herêmê ye. Emevê beşê bi festîvaleke biqedînin festîval li germ yanî pêkhatiye festîvala jinan bi taybetî festîvala destkariya jinan amûrên ku bi destan çê dikin, berhemên ku bi destan çê dikin divê festîvalê de radixin ber çavan û derdixine firotinê serê saetê de. Dîsa em ê li pêşberî we bin. دستی کشانی کلر و کوخم ساله که میشکم با استسواره دو کو پشتونو کو ایشی سیرامیکو ایدر ایشی بازارش تقلا و کن و هوی اوانی که هل نزان کواتین داو اکن طلبیت بلام طلبیتی زور بی سیرامیک کن و کو میخک کن و کو پشتونه کن ایشی دستی خومانه خومالیه جوانتره کلتوریه خومان درستی اکن براسی رزیلی اگرن و خریارشی زور هیا و داوی باشتریش اکن زور بی سیرامیکا و پشتون با سرجل کردی میخکا ایتر ام استسوارانه دست بنا ملوانکا شمولیه زور بی طلبیاد لسر شمولی و سیرامیکا کانه چون که به جوانی درستی اکن ایشی دستی خومانه جاوازه ایسا تو اول که زنجیره بسینی اول که ایشی که دستی با قوتوه غریبه و جوانشا ایتر ایشی لک اکن و ایتر هروا میخک و کلاو ام بازشتانه بکار تیرین ایمه.